گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ انور ساجدی صاحب۔ انور ساجدی صاحب، ما ترا ویلکم کناں وتی پروگرام ءِ تہا۔ انور ساجدی صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ in light of recent statement of Aslam رئیسانی صاحب کہ آئی ءَ گوشتا کہ ما بلوچستان ءِ تہا جو قوم پرست جماعت استاں، اے درائیناں جستیں یک ما پلیٹ فارم ءِ سرا کاراں۔ ما ترا جست کنگ لوٹاں کہ اے چشے جو گپ استیں، اے کوئی ممکناتان ءِ تہا شامل استیں اور دومی چشے اتحاد بلوچستان ءِ قوم پرست جماعتان ءِ تہا چنچو اہمیت ءِ حامل ایں بلوچستان ءِ واسطہ؟ جی، تو ہبر ایش ایں کہ بلوچستان ءَ تو کوئی قوم پرست پارٹی نہیں۔ اچھا، ہما کہ یک دو پارٹی وترا گوشاں قوم پرست، جی۔ تو آوانی کہ استیں یک جماعتے ءَ چہ بغیر دگہ کسی نمائندگی نہیں اسمبلی ءِ تہا۔ تو نوں ایوکا میدان ءَ پش کپتا بی این پی۔ جی۔ اور نواب صاحب ءَ نوں الیکشن کٹتا۔ جی۔ اور آئی ہمیں گوشتا بھی کہ ما بی این پی ءَ سپورٹ کنی۔ اور انچو کہ شما گوشگ ات کہ آئی گوشتا ما درستانی یک یعنی اتحادے کنی۔ جی۔ اور آئی مقصد ایش ایں کہ آ صوبائی حکومت ءَ جوڑ بکن۔ تو یہ سیاست ءَ ہر چیز ممکن ہے، ٹھیک ہے نا؟ جی۔ اور ہما مردماں کہ ادا ہما ہر چیز کی جوڑ کرتا اجازت بدیں تو بوت کن، پاسبل ہے۔ جی ہاں۔ جی ساجدی صاحب، اچو کہ شما گپ جا کہ بلوچستان ءِ توکا قوم پرست پارٹی نیستاں، لیکن ما گندے کہ اختر مینگل صاحب جب الیکشن کٹی کئے اور آ جو استے بلوچستان نہ حکومت ءَ شامل بی اور نہ جو استے فیڈرل گورنمنٹ ءَ پی ٹی I, اگر ہمیں گوشگ بی کہ ایم کیو ایم اور اختر مینگل ءِ ووٹاں چہ ہی عمران خان پرائم منسٹر بنتا۔ لیکن جی ہاں۔ ما گندے کہ اودا بھی اختر مینگل صاحب جو استے ٹوٹلی بلوچستان ءِ جو نیشنل ایشوز ہاں یا بلوچستان ءِ جو ما گندے کہ ادا قوم پرست پارٹی آ گپانا جنگ ءَ اودا۔ اور دومی نیمگا حاصل بزنجو صاحب ءِ بھی اسٹیٹمنٹ انی پیداک آں، این ایف سی ایوارڈ ءِ خاص خاص صوبیانی حوالے چہ آ گپ جنگ ءَ۔ تو اے مطلب ایش کہ شانی جو نیشنلزم ہے یا جو شاید اچو گوشگ بی کہ صرف مکران تک، دگہ علاقہ تک محدود آں، لیکن اچو پیسرا بھی من دیتا کہ نواب اکبر بگٹی ءِ دورا، سردار عطا اللہ مینگل ءِ دورا بھی یک الائنسز بنتگاں۔ گڑا شما ایز اے پولیٹیکل اینالسٹ بھی شما ہستے اور اخبار ءِ یک مدیرے بھی ہستے۔ گڑا اے نیشنلزم چون ختم بیتا بلوچستان ءَ چہ کہ پولیٹیکل پارٹیز ما بچارے کہ حالانکہ بظاہر ما چارے کہ صرف بلوچستان تک محدود آ، ایون پیسرا دوئیں پولیٹیکل پارٹیز اچو ترا شمارا خبر ہے کہ لیاری شانی بیس بیتا یا کراچی شانی بیس بیتا، آ بیس بھی ختم بیتا، لیکن اے صرف اور صرف بلوچستان ءِ پولیٹکس کنگ آیا۔ جی ہاں، اے یکے تو ایش کہ اودا محدود بوتگاں اور ہما جاور کہ بلوچستان ءَ را پیش آ، اور خاص طور ءَ اکبر خان بگٹی ءِ و شہادت ءَ چہ رند، جی۔ تو اودا نوں عام پبلک ہستے معلوم ایشانی سرا باور نہ کن کسی سرا۔ اچھا۔ اچھا، یہ مطلب ہما ہرچی کہ آ برزہ مردم ایشانا گوشاں، ہمائی مطابق الیکشن ءَ حصہ گراں، کدی بائیکاٹ کناں اور پدا ہستے کدی مرکز ءَ ہوراں۔ نوں اے تو ہبر نہ بو نا، تاکہ ووٹ دئے آ را گوشی میں حکومت ءَ ہور نہ ہویا۔ ہاں؟ اے تو کوئی ہبرے نہ بو نا۔ یا تو تو اپوزیشن پہ کن یا حکومت ءَ برو۔ ٹھیک ہے نا؟ اور پدا وجہ اودا کسی بلوچستان ءِ مردمانی ہبر گوشدارگ نہ بی۔ آ باز مزنیں جاگہے، اے وتی ڈیمانڈ ءَ پیش کناں، بلے کس اودا گوشدارگ ءِ واسطہ تیار نہ انت۔ اور انچو کہ شما زانت ہچ بوگا نہ انت، کدی نہ بوتا۔ اور منا کوئی امید نہیں۔ باقی حکومت ءِ بدلی بوتگ، اگر نواب رئیسانی کوشش بکن جو کہ پیسرا وزیر اعلیٰ ہم بوتا، اور ایشاں چہ زیادہ بہتر آئی حکومت بوتا، سمجھے نا؟ تو آ کوشش بکن تو اودا حکومت بدلی آرگ بوتگ، بلے آ بھی جستا چہ بغیر بدلی نہ بی۔ اگر آوانا برزا چہ موکل برسی گڑا بدلی بوتگ۔ تو گڑا ساجدی صاحب، مطلب اے بالکل مایوسی ہے۔ تو بلوچستان اے ٹائم ءِ توکا یک اسٹریٹجک لوکیشن ءِ توکا بھی ہستے اور بلوچستان اے وقت ءِ توکا آئی ءَ سی پیک ءِ بھی ہستے، منرل ریسورسز بھی بے انتہا ہستاں اور پرائم منسٹر عمران خان ءَ وتی اسپیچ ءِ توکا بلوچستان ءِ چار پروجیکٹانی ذکر کتا کہ چاریں پروجیکٹ جو ہستاں، اگر آ جو ہستے صحیح معنی ءَ بچلاں تو پورا پاکستان ءَ سیراب کننتے۔ تو اے گرم جو صورتحال ہے، شیت، گڑا شیت مطلب کئے بلوچستان ءِ حقوق ءِ بارے ءَ ما چون چارے کہ شیت چون حل بی، حل بیت کن شی ءَ؟ جب قوم پرست پارٹی اے نہ بچار کہ ہما کہ پارٹی ہستاں، اودا بلوچستان ءَ یک گماشتہ سیاست بوگا ہے۔ آ کچھ جینوئن سیاست نہیں۔ صحیح۔ نو ہمیشی وجہ اودا الیکشن بھی صحیح نہ باں، مردم ووٹ واسطہ در بھی نہیں آیا۔ اگر بھی آیا تو باز کم کایاں۔ مطلب مردم ہمیں کہ سیاست بوگے آرا نہ مننا۔ بلوچستان مردم ایشا نہ مننا۔ آ دگہ چیزیں لوٹاں، اے دگہ چیزیں کنگا ہے۔ ہے نا؟ باقی تو ریکوڈک ہے، کسے ہبر بوگائیں، آئی ڈیولپمنٹ ہے یا آئی سودا ہے، آ کئے کنگا ہے؟ آ کوئی صوبائی حکومت تو کنگا نہیں۔ آ تو مرکزی حکومت کوشش ہے کہ آرا ما لیز بدئی یا کسرا سودا بکنی یا وتی ہمیں اکنامک کرائسس زور بکنی یا سی پیک کے استے، سی پیک تو بلوچستان بالکل نہیں۔ آ تو گوادر خالی پورٹ بنگا ہے، سلو پراسس تھا۔ اور گوادر یک ترمپے آپ بھی نہیں، اودا بجلی بھی نہیں، اودا ہچ وڑے کسے آسراتی نہیں۔ تو کجا ہے سی پیک جوڑ بوگا ہے؟ یہ تو بلوچستان انچو نامہ گرا اور اودا وقت کارا شرک۔ ساجدی صاحب، ترا جست کنگ لوٹاں، گڑا تئی خیالا جو استے اختر مینگل صاحب ءَ وتی شش نکات جو استے وفاق ءِ دیما ایر کتا اور آئی ءِ رند جو استے آئی ءَ حکومت ءَ سپورٹ بھی ہم کتا بازیں پلیٹ فارمز آنے سرا۔ گڑا ما چے بہ سمجھیں، بلوچستان ءِ عوام چے بہ سمجھی کہ اختر مینگل ءِ جو سیاست استے آ کجا ڈائریکشن ءَ روگ ءَ؟ نا، آئی ءِ کوئی سوبمندی بھی؟ قوم پرستی سیاست ءَ ہمراہ کنگ ءَ، دیگو اختری کنگا نے۔ نو اختر اگر ہمیں گپاں جنگا نے، خدا را ثواب آ بدن، دگہ چے کرتگا۔ لیکن آئی کوئی یہ مووانی کوئی اثر نہ بی۔ پرچی کہ آئی شش نکات ہاں۔ جی۔ نہ ساحل رسی ترا، نہ وسار رسی، نہ ہما مردم گاراں پدا کایا یار، آ تو شتگ انو۔ آ تو باز سال بوتا نا۔ ٹھیک ہے نا؟ اچھا، ساجدی صاحب۔ شاید کسے پش کپتا۔ صاحب، تئی خیال ءَ بلوچستان ءَ کسے کیس لڑگ ءَ یا انا دنیگا؟ بھائی، سرکاری کورٹ ءَ تو ہمیں مردم وتی ڈیمانڈ نہ پیش کنا، سرکاری کورٹ ءَ۔ لیکن بلوچستان ءِ مردم چے لوٹاں، آ کس اودا گوشگا نہیں۔ آ بلوچستان ءِ مردم وت زاناں کہ آ چے لوٹاں۔ سمجھتے نا؟ جی۔ تو آوانی کوئی ہبر بوگا ہی نہیں۔ اے روا ہم اکشم فنڈاں کیش کنے، پدا ہمیں ایم پی اے، وزیر گزیر ہمیشہ ورا ہیں یار۔ پدا بلوچستان چے بوتا؟ یہ 10 سال گوستا، اسی طرح شما چیزیں دیستا؟ اے ساجد اودا تو صاحب، بالکل کسے آ نو ہما، کسے ہما پاورٹی لائن ءِ چیرا درستان دنیا سے زیادہ بلوچستان ہے۔ یہ یو این ءَ گوشتا ہوا۔ گڑا ایشاں چے کرتا؟ چے ایشانی حکومت؟ چے قوم پرستی یار؟ چے ڈیمانڈ بھائی؟ ساجد صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ تو پدا بھی کوئی امید دارے کہ اے جو شش نکات ایر کنگ بوتا، بلکہ جو استے ایشی سرا عمل درآمد جو استے ببیتیں؟ اور ما ترا دومی گپ اے جست کنگ لوٹاں کہ بلوچستان ءِ عوام جو استے چنچو وہد جو استے یک امید بداری کہ جو اختر مینگل جو استے، بہرحال، اگر تو تئی نظر ءَ کس نہیں، مگر اختر مینگل صاحب جو استے چیزے نہ چیزے کنگ ءَ کہ چنچو جو استے، چنچو وہد جو استے بلوچستان ءِ عوام امید بداری کہ جو استے کوئی ایشی اثر کپی اختر مینگل ءِ سیاست ءَ؟ نا، اختر مینگل تو دی ہبرا کرے گا، ما عرب صاحب شاباش ہیں، ارا خدا ثوابا بدر۔ جی۔ بلے بلوچستان ءِ مردمانا اے ڈیہا چے، ایشی ادارہ چے، ایشی سیاستدانا چے کوئی امید نہیں۔ گڑا اور وتی باز دیری ہبرے۔ لیکن ساجدی صاحب، بلوچستان ءِ عوام ءِ کرا نہ اختیار ءَ، نہ پارٹی آنی کرا ہستے۔ اے الیکشن ءَ تو ہمیں منتخب بیتا آتکگا ترا، پبلک ریپریزنٹیٹیو جو ہستاں یا جو منتخب بیتا آتکگا، اے ہمیں بی این پی اے یا عوامی اے یا جو ہستے باپ اے، گڑا مخلوق چے بکاں اے ٹیم ءِ توکا، مخلوق چوں تبدیلی بیاری؟ اے ہمیں پولیٹیکل پراکسی ہیں ایشانی۔ جی۔ یہ کوئی پارٹی نہیں ہے یار۔ صحیح۔ ایشاں وت بنائینتگ، وت کس ووٹ دینت، وت ایشاں نندائینت، سمجھتے نا؟ بلوچستان مردماں کوئی الیکشن تھا، گوستگیں الیکشن تھا، بالکل عوام بار نہ زرتا، ایشی تھا کم و باز زرتا، مزنیں پرسنٹیج نہیں۔ لیس دین 20% مردماں ووٹ داتا واجہ۔ سمجھے نا؟ اچھا ساجدی صاحب، یک شما یک اخبار ءِ بھی مدیر ءِ، شما اچو ٹیم تک اسٹرگل کتا، ایڈیٹر بھی بنتگے، شما دیتا کہ پولیٹیکل ورکر شمی دفتر ءِ توکا پریس ریلیز وت دستانی گون آتا، حالی جبکہ ڈیجیٹلائزیشن ءِ دور ءِ، شما چے سمجھے کہ آ جو پولیٹیکل ورکر بیتا، اے سیاسی پارٹیانی توکا، آ پولیٹیکل ورکر انگا تک ہستے؟ نہ، نیست، آ گار بوتا۔ اور منی یک گپے تو گوش بدار کہ مئے دفتراں فیکسانی ذرا، ای میل سرا یا دست پریس ریلیز کس نیاری نو۔ اچھا۔ کسی کوئی ڈیمانڈ نے۔ اچھا۔ مردم ہمک نا امید ہیں۔ اور ہما پولیٹیکل ورکر کہ تلیاری یا بوتگا، آواں 70 سال، بلکہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ ساری سیاست چلائینتا۔ تا ہمے 5 10 سال ساری آ لیاری ءِ پولیٹیکل ورکر نوں وتی لوگا نشتا، ختم بوتا۔ چیا کہ آ بلوچستان ءِ قوم پرست آوانا مایوس کو۔ تئی پیپلز پارٹی ءَ بھی آوانا مایوس کو۔ ٹھیک ہے نا؟ اور آ باز یک مزنیں مڈی ئے، قیمتی مڈی ئے گار بوتا۔ ہے نا؟ جی واجہ۔ ساجدی صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ جو ما انی صوبائی حکومت چارگ ءَ ایں، بلوچستان عوامی پارٹی ءِ جام کمال صاحب ءِ جو استیں سربراہی ءَ، ایشی بابت ءَ تو چے گوشے اور چے امید دارے؟ یار، اولی تو خبر ایش کہ ما کسا چے کوئی امیدی نہ داریں۔ اولی تو خبر ایش۔ جی۔ باقی نوں انتظام چلانے کے واسطہ تو ایک حکومت مطلب انچو ایر کنگی تو آواں ٹاہینتا، فیصلہ دگرے بوتا، ساری دگرے بوتا۔ یہ ہنچو یک انتظام ہے، انتظامی انتظام ہے۔ ہے نا؟ اچھا۔ آ وتی مردم آگار نہ رہے نا، بس ٹھیک ہے، وتی پارٹی بنائے نا۔ اور ہر کس سے الیکشن ءَ دگہ پارٹی ءَ گئے۔ کدی نون لیگ بوتا، کدی کاف لیگ بوتا، کدی ہمے نیشنل پارٹی بوتا، نوں ہمے باپ پارٹی، نوکیں پارٹی جوڑ کرتگ۔ دیما دگہ کسے کار ہم۔ بلے ساجدی صاحب، ما بچارے، اگر ما بی این پی ءَ بچارے، اچو نیشنل پارٹی ءَ بچارے، آئی دو پارٹی مرج بیتگاں، یکے تو میر غوث بخش بزنجو ءِ فیملی ءِ اور یکے جو استے اے مکران والا ہے، ڈاکٹر مالک زیانا۔ لیکن شانی ما چارے یک پولیٹیکل، میر غوث بخش بزنجو یک پولیٹیکل اسٹرگل یاں بیتا۔ اختر مینگل ءِ بھی اگر ما بچارے پچھلا مشرف حکومت ءَ، آئی ءِ بھی یک اسٹینڈ یا نواب اکبر بگٹی ءِ واقعہ چے رند۔ تو گپ ایشے کہ اے ایشانی جو سسٹمیٹک اچو شما گوشے کہ اے قوم پرست پارٹی نیا، تو وٹ آ وجوہات چی آں کہ پرچے پولیٹیکل پارٹی نیا؟ اگر ما ماضی ءَ بچارے، ہمے پولیٹیکل پارٹیز آنا جو استے کوڑا وارتا، قید و بند سوتا، یعنی مردم جنگ بیتگاں، تو آیا اے پولیٹیکل، اے جو قوم پرست پارٹی پرچے مرچی چو پارٹی نیا شمی نظر توکا؟ وجوہات چی آں؟ بچار، خاصیں حالت باں، ہما جگہ جاور باں، گڑا اودا ترا آزاتی نبی، نہ سیاست تا، نہ صحافت تا، نہ دگہ چیزانی تا۔ ٹھیک ہے نا؟ جی۔ تو یک قانون تا ہر چیز بھی ہما پیمے نا بنا۔ انگریزاں بھی تو کانگریس جوڑ کو نہ کو، مسلم لیگ جوڑ کو نہ کو، کئے کرتا؟ ہے نا؟ تو یہ ہنچیں انتظام بین والا چیزیں قوم پرست وترا گوشاں، چیزیں وترا گوشاں وفاق پرست، چیزیں وترا گوشاں جو لاپ پرست، سمجھے نا؟ تو یہ پیمے، ہے نا؟ تو اچھا بہتر ہے، ہاں، تو نا بی این پی موقف تو بہتر ہے، اچھا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ساجدی صاحب، تئی سک باز منت وارے مارا جوائن کنگے۔ سعید سبائی صاحب، تو ساجدی صاحب ءِ بھی گپ گوش داشت۔ بقول ساجدی صاحب ءِ تو ہمیش ایں کہ بلوچستان ءِ کوئی جو استیں، کوئی جو جینوئن ایشوز استاں، آئی ءِ کیس و کس مارا گندگ ءَ نیائے کہیں لڑگ ءَ۔ پدا دومی نیمگ ءَ ما اختر مینگل صاحب ءِ بھی جو استیں ما جہدانا چاریں اور زکے جو استیں اختر مینگل صاحب جو استیں یک ٹی وی گوما گپ و تران ءَ گوشتا کہ جو استیں نوں کمے پازیٹیو رسپانس کائے گئیں وفاق ءِ نیمگ ءَ چہ۔ تو اے جو استاں دو اسٹیٹمنٹس استاں، شمے دیما چون پیم چارے؟ اصلا ساجدی صاحب جو استے ابد حالات ءَ چے اور چو ادے سک باز مایوس ہے اور دومی نیمگا جو مایوسی استے، آئی ریزن بھی استاں، ظاہر ہے کہ آ چارگ ءَ کہ آئی رزلٹ اورینٹڈ کوئی چیز دیما نیائے گئے۔ پولیٹیکل پارٹیز اچو گپ جنا، لیکن آیانی امپلیمنٹیشن کوئی چے کہ کوئی ادارہ اور کنگ ءَ، تو آ ہمے وجہ سے کہ آ امپلیمنٹیشن اختر مینگل ءِ اے ٹیم ءِ توکا اسٹیٹمنٹ اچو شما گو کہ مرچی بھی مختلف چینلان توکا دوشی گپ جتگی، مرچی ہاں آئی ءَ جو استے بازیں اخبارانا کیری کتا آئی ءِ خبر، تو گپ باز شریں نا، لیکن ٹیم دیگ کپی اور مارا دیگ کپی اور آیانا ڈیڈ لائن بھی داتا کہ اگر 6 ماہ توکا مئی جو اے چیزانا اگر جو استے گورنمنٹ پورا نہ کاں، تو مئی کرا اختیار استے کہ ما گورنمنٹ ءِ سپورٹ حل بھی دیے۔ لیکن مارا ٹائم دیگ لوٹی اور نوکیں گورنمنٹ آتکا اگر آئی ءَ جو استے ٹائم دیگ لوٹی۔ گونڈے اوشتے کلے چاروکا ما اوشتے رند شمے دیما ساڑی بیں۔